أرست زينة تجري بتحوا كابز العنوة نختحوي أب لمعة حيل سب بتخرج كمز سراح تحبي كلهم روحات تجري بسلاموي من قدين من رجات كل عين السعري كم زجبر آيت أماني لسفا قليجو عزمتي سماعات ناب حدا ما أخل مكان مقابر كبو بمقبار كبري جاكانو سوات كعكاب كم زجباء تقليجو معالتي سماعات انت نخبر علامة مسواتي جاكانو بمقبارك خون كم زلوو تحبير سلام تعنا هبلنا زخبركم بتخاتلتي تلفزيون تجرين الساعة زحزنا يوم على توزينات حيزنا قريبنا لنا زينات الساعة بمراح أنا تخلت فلا بملكة قانقوا على مساح حاجوس مسملا سومي استوديو تلفزيون تجري بمخالينا حاورناكم تعنا حيت كنجبر كسامو داتا مسانا تعنا كتكاتلو عدمنا يو ناب فلا ما زينا خنسجر تجري بتحوا كابز العنوة نختحون ناب معبالة نمسجارن قبل لمعة حيل سب بتخرج كم زسرح بريزيدنت جزاو من محدار تجري ليتنال جنرال تادس ورد فليتهم بريزيدنت جزاو من محدار تجري ليتنال جنرال تادس ورد قبل كتم عشرين داس اللاسي بمحبر لمعة تجري زهن زلوا فلي بيت مرتي عدة الساليت ملو حفتهم قبل يوحنس واديدو يوحنس برهانه كم سعو كهربائي بريزيدنت جزاوي من محدار تجري ليتنال جنرال تادس ورد أبي كتم عشرين داس اللاسي بمحبر لمعة تجري زهن زلوا فلي كالاي بركي بيت مرتي قلامينو عدة أكايدهم محبر لمعة تجري أبي استراحة لمعة النعمة مستنيها أزولو وتم بريزيدنت نقصل تزيد ما أبي كتم عشرين داس اللاسي تهانت وزلا فلي كالاي بركي بيت مرتي قلامينو مرأيا مقانو حبيرهم تجمرتو من ملا زخلا صح مجمار كابت دانو ثانيها هفتكت تأخر ثانيها نزيز بون نايتجارون نايفتو تجارون عامي كت تأخر نوي سريعة صار لي نايسرحون في كمان نهار معطي تن كان أي فلات كان أي بركبيت سرح الجمرة هدن دفعنا لنا طعم حبي سرحيو وأصال تجاي حبي مسارتي بريزيدنت جزاوي من محدار تجري ليتنال جنرال تادس وردز تمهار حبر السب أب مفتار بسفحو كسرح مخانو بدحر مغلاط جزاوي من محدار دما وانا تخرتو أب لمعات حيل سب جرو كسرح مخانو قليصم أتصالي ناي تجري هلو نازل مسرت عبز هنا انتي كونس أو أمرنا أو فلتتنا أو تمرتنا سلز هنا زمسرت وحداتن مرتاتن نموان زخل النصرح سلوز هنا زجمر زلو زقاطاني زلن خورين محورات من عبد اللايك جلس كي جلسوك حلف يدلن زي ندحريت زبهالو بقداي هيكونن إذن هنسة تجميرا زلوا فليات أبيات تمرتي كالاي برك دما كذا زمان جزاوي من محدار تجري دما دقة في 5 قبر قليصم أبرد جزاوي من محدار كلن زنبيت مرتاتين توتين زلين بجت زلين نايتم هراي مرسات وديو
كل زلين ماتيريالات وتمارين أو حليفون لعلوعي تحرزين زي جمر ويزلنا زي الزقبة ولا يكون تماري صبوتو غير مخنطات كفتاري إلا نعمل لذي كم حدا ما يلمحت أكل تجري ومنكست تجري زخونت لمحت تجري نتزل خفتات من الشفان يكون منكستون نتو زل وقفتات من الشفان فصامي دايركتور محور لمعات تግራይ አይተ ተስፋይ ገብረ እግዚአብሔር እቲ ፍሉይ ቤት ትምህርቲ ቀላሚኖ ጥሪ 2018 ዓመት ምሕረት ተዛዚሙ ግልጋሎት ክብ ብሙሉ ዓቕሚ ይስራሕ ከም ዘሎ ገሊጾም ከንቲባ ከተማ ሽረ እንዳስላሴ አይተ ገብረ መድህን ዮሐንስ በወገኖም እቲ ቤት ትምህርቲ ክሳብ ዝዛዘም ምምሕዳሮም ደገፍ ከም ዝገብር ገሊጾም ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ዝሰላሰሉ ዘለው መሰረተ ልምዓት እውን ተዘዋዊሮም ተዓዚቦም ተመዛበልቲ ዝጀመርዎ ሰልፊ አክል ኣብ ካልኦት ከባቢታት ትግራይን ዲያስፖራን ብምቕጻል ድምጺ ተመዛበልቲ ወገናት ዝስምዓሉ ባይታ ንኽፍጠር ግዚያዊ ምምሕዳር ትግራይ ከም ዝሰርሕ ፕሬዚደንት ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ፍሊጦም ፕሬዚደንት ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ነዚ ዝገለጹ ብምኽንያት መበለ 37 ዓመት መዓልቲ ሰማዕታት ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ህንጸት መሰረተ ልምዓት ንምዕዛብ ዑደት ኣብ ዘካየደሉ እዋን እዩ ንጸብጻብ ኢየሩሳሌም ገብረ መድህን ገብረ መስቀል ኪሮስ بمخنيات مبل 37 عامت معلت سماعتات عبا كتما شره እንዳስላሴ ኣብ ዝሳለጡ ዘለው ስራሕቲ ልምዓት ብፕሬዚደንት ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ዝተመርሐ ልኡኽ ዑደት ኣካይዱ ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ቀንዲ ውራይ ትግራይ ምምላስ ተመዛበልቲ እዩ ድሕሪ ምባል ተመዛበልቲ ዝጀመርዎ ሰልፊ ኣክል ኣብ ካልኦት ከባቢታት ትግራይን ዲያስፖራን ብምቕጻል ድምፂ ተመዛበልቲ ወገናት ንኽስማዕ ባይታ ክፍጠር እዩ ይብሉ ብወገን መንግስቲ ትግራይ እውን ذي ترحو كم خان حليفون تي أكل زبال تجواروي زخون اللو نانا يبحك وانز أخل اللو قناتات كفتر كل نجار كجبرين أو ذي قداي أوشتي تجراي زنابرة أوشتنا زنابرة تشتش أوشتنا زنابرة سنيت مسام أمونغو ودب منجستي كذا محتار وذات النجارات تفاتيحهم كلهم أو تجراي أو زبداي وسنت كون صلوا عمار رحا بمولهم حدا هو حزام سنيت حزام تجراي لقدمت الوفد المجدي كنفترينا ተመዛበልቲ ንምምላስን ሉዓላዊ ግዛዓት ትግራይ ንምርጋጽን ኣብ ዝግበር ጻዕሪ ንኩናት ምኽንያት ዝኾኑ ኩሎም ብሰላማዊ መንገዲ ክፍትሑ ከም ዝስራሕ እቶም ፕሬዚዳንት የብርሁም ጉዳይ ተመዛበልቲ መልኪቱ ካቢኔ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ዝወሰኖ ሰልፊ ኣክል መንግስቲ ሰራሕተኛ ሓዊሱ ዝተሳተፍሉ ኣብ መቐለ ተጀሚሩ ከም ዘሎን ኣብ ካልኦት ከባቢታት ትግራይን ዲያስፖራን ክቕጽሉ እዩ ድማ ኢሎም ፕሬዚደንት ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ምዝባልና ኣክል ናብ ኑር تجراي نور تملس تفانقة تمازوت ناي ملس وزبل سلفي متعال السلفي أما على كله ناي منجس سرعتنيا زسا تفلو منجستي أول ستا مخبرت رح زيك ونس أول تمازوتي تسلف زغن اللو كونتات الله إذي جمارزي أملا تجراي أو وصل أو كل كتمات تجراي طالع خيرنا كنقصد له إن كله أو تجراي أفزز له هاينو أو تمازلتنا زبط سحزل له يأكل زبل من قصاص كدقف صاوعي تيجبر ትግራይ ዝወደቀት ክልል ኮይና ክትቅጽል ክንፈቅድ የብልናን ዝበሉ እቶም ፕሬዚደንት መለለይ ህዝቢ ኣብ ዝኾነ ሓድነት ብምዕሳል ምቅላስ ወሳኒ ምዃኑ የገንዝቡ ኣብ ዝሓለፉ ዓመታት ተወዳዲኦም ካብ ዘለው ጉዳያት ሓደ መለለይ መንነትናን ጥንካረናን ዝኾነ ሓድነትና እዩ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ሓድነት ትግራይ ናብ ቦትኡ ክመልስ ገዚፍ መደብ ገይሩ ሒዝዎ ኣሎ ነዚ ክብል እውን ህዝቢ ትግራይ ነንባዕሉ ይህን ተባሂሉ ዘለው ሽግራት ዝፈትሐሉ ዝውስነሉ ዝወሰኖም ዝትግበረሉ ዋዕላታት
ህዝቢ ከማቻች ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ንመንግስት ፌደራልን ህዝብታት ኢትዮጵያን አበ ዝሕለፍዎ መልእኽቲ ህዝብ ትግራይ ሕቶታቱ ብሰላማዊ መንገዲ ክፍትሕሉ አበ ምግባር ቆራጽነቶም ከርእዩ ጸዊዖም كلهم ربحات تجري بسلاموي منجدين مرقات كلهم عينات تعري كم زجبر مكتل بريزيدنت جزاو من محدار تجري آيت أمانة إلى سفا قليجهم سلال سيفيل محبر السم عرب تجري أب زدلو سلامو سيلفي ترخيبهم ملختي بريزيدنت جزاو من محدار تجري زم محلالفو آيت أمانة إلى سفا ربحات تجري بسلاموي منجدين مرقات كل عينات تعري كم زجبرن زين تزي كوينو كبرن العلاونة تجري تدفيرون توريرون كم زي ترفا جنزيبهم تسفاز قعسبي كم سعو كبروي زخبركم تملكتنا مبال 37 عامت زخري معلتي سماعات جزاو من محدار تجري أو زم حدرن كتماتات كلن باستفلاليو دمكت بزلو خنتات اندات خبر يزركب مسارحتنا سار عبر هلي كب كتما حاوزين كونتات كيدنا كوران معلتي سماعات ملكتا حاوري تاقتونا بكتتا فنويات تركب تاتاتي لين ملس ما عند حيستغل زيومو كتمتا كتن وزيومو وزي تركتن زيومو بالحزة ماتم ملسا لحبو عبد الموسعات يدقن بركوكو زيومو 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 سامع الشكر زيومو حرري الكابونت زيومو سباري خالصي زيومو قدم بزي تمسي زيومو سباري خالصي زيومو قدم بزي تمسي زيومو دك ختبعات وينت تقارو سلاحين تريقو زرسن زقرو زيومو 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 لا يوسع مقنت زيومو كبر مسواتنت زيومو يلا عن عزمخا زيومو لتاريخ سنتها زيومو يلا عن عزمخا زيومو لتاريخ سنتها زيومو تتغتبعات وينت تقارو سلاحين تريقو زرسو زقرو زيومو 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 عرنت كسفن زيومو مسوات المغفر زيومو متقدس موت زيومو لأنت وسعات زيومو متقدس موت زيومو لأنت وسعات زيومو لسؤالات رحوان وطن عرنت يمرس اللخو كبور مسواتنت زيومو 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 تقدس موت يسيومو ومور مسواتنت يسيومو تقدس موت يمرس اللخو ومور مسواتنت يسيومو يسيومو
زلالم كبرن زغرن نجغانو سماعتاتنا أجايشنا كف كتبلو بخبري نعدم منياتتن حزنا ينزلنا طواف كسكاب زودا حد زيما كنقرب كابت مالي جميرو وددر حتون ملسن تمهارو سلازنبرة نتوددر حتون ملسن عنتون عودة زتا سلازنبرة نتي عودة زتا بغتا فنوى نملا علم كم محلال فوز أنها اجنسي مرة بحفاش تقراي تي في لعل مسقانا ألنا أزي كاب تاريخويت كتما حوزين سنة سرعات مبراه طواف بغتا فنوى نام محلال فوز ركوب دما اجنسي مرة بحفاش تقراي تي في دي دبليو انترناشنال بغتا فنوى نام محلال فوز سلازركبو بشم ملا هزبنا كبرت يعبلنا نبل لنا بوليس أوركسترا تقرايون ملو باندن مارش باندن بخمزي ملكعو مدلواتهم النقرب يركبوا وزينا نمسجن حزي حنتي زي ما نباهم انتنبل سجناتيوم سجن سلمون هايلون سجن سامراويتن بحوار زقربو سماعتاتنا زبليو مس سجن سلمون انريا سجن دمصاويت تمزاباليت كوينا ناب سودان كابز سجرو يمسكنا تخلتي عنا هبلنا زخبركم تملكتنا لو معنتي اب كتم حاوزين مدلات مبل 37 عامت زخر سماعتاتنا تذكر وعيل زلو ابزي كاب لو معنتي جمير مالتي سنه سرعات وددر حتو نون نات سالت يزركب بيرو تمرت تግራይ مس ኮሚሽን ሃርበኛታት ትግራይ በመትሕዋር ማለትዩ ንብሉጻት ተማሃሮ 11 ክፍሊ ስነ ስርዓት ውድድር ሕቶን መልስን አሳሊጡ ከምኡውን ሽልማት አሳሊጡሎ በዚ ካብ ዝብተወሳኺ ድማ ቶም ብፍላይ ድማ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ንዝወጹ ተማሃሮ ድማ ናይ 150 ሺህ ዝኸውን ብር ዝግመት ማለትዩ ናይ ላፕቶፕ ሽልማት ውን አሳሊጡሎ ዝኸበርኩም ተመልከተና ካብ ዝብተወሳኺውን ኣብ ከተማ ሓውዜን ሎማዓንቲ ዝተፈላለዩ ዑደት ተሳሊጡ ناي موافر مخاين كم أو ناي زرقة مسارات لمعات مسارات بمقارون عودة سالت أيو وعيل زلوا كابتن توصفون أبكت محاوزين الذكر زلوا معاتي سماعات مقنعات بمقار محدث وعنا أنا تسالت أو وعيل زلوا أبز بعد زي البريزيدنت كزيام حدار تقرأي ليتنال جنرال تحدث ورا حويسو مكتل كزيام حدار تقرأي تاماني لا سفا وترى خيبام يوم كم هو نكابزو توساخوي نايم حدار وردا كم هو نايم حدار كتما حوزين أمرار حاول ترى خيبام يوم لعلوت أمرار حسراوي تقرأي ترى خيبام يوم خبركم تملكتنا لما عرفتي أو زيام كتما حوزين سنة سرعات مبرهد وقت كل هو ذا اللقمانة سنة سرعات مبرهد وقت تسالي تلو مبرهد وقت سماعتنا نادي مسارات بمقاريس نسرعات مبرهد وقت تسالي تلو أبكت محاوزين بخمس بلوم زخري سماعتات تغبير له أب تحت جزيهم حدار تقرأي زركبا زواتات ورداتاتون بخمس ملكعو سنة سرعات زخر سماعتات لا تسالي طي تركب عملات طي سوى حد ما أبكت محاوزين ببرك خلل خمس فلاليو وردات زملتو أكلات سرخبولو زخر سماعتات دما بدو مكبريو يغنيلنا سارة برهلين ذهب كنا حبريتا زخبركم تملكتنا أب كتم حوزين مزركب جزاو ستوديو تلفزيون تجراي زنا ورت عن حتى قتاتلنا تملسنا حجر ما ناب زغت الزنا هنسجرم
كلهم ربحات تجراي بسلاموي منجدين مرقات كلهم عينات صعري كم زجبر مكتل بريزيدنت جزاو من محدار تجراي آيت أماني لسفا قليجهم سلال سيفيل محبرة معرات تجراي أب زدلو سلماو سلفي ترقيبهم ملقتي بريزيدنت جزاو من محدار تجراي زم محلالفو آيت أماني لسفا ربحات تجراي بسلاموي منجدين مرقات كلهم عينات صعري كم زجبرن أزين تزيكوينو كبرنا العلاونة تجراي تدفيرون توريرون كم زي ترف جنزيبهم تسفاز قعسبي كم سعو كغربوي تجراي انت تجراي يبكى يا اهلنا يأكل حمشاي كرمتي أب كيندا بزبل أب كتما مغلن كمون هجرات أوروبان أمريكان هزباو سلماو سلفي كيدلو أب تسال ساي معالت حجوزلو زازا ماي هزباو سلماو سلفي استرخبو مكتل بريزيدنت كزيو من محدار تجراي آيت أماني لسفا من محدارهم تمزابالاي هزب تجراي لمون أب كيندا نخي خرم يسعر كم زلون معبالتاتون نهزبي كم زفلتون حبيرهم استفناقلن استسدتن هزبنا نحمشاي كرمتي أب حسرة مكرا كي يحلفو كم جزاو من محدار مس كلهم زملكاتهم أكلات بمتحبار زادل كل عينات صعري زجبر كوينو إذا صعري ودعو عنكفات زجطمون تخوينو دما بقلسي حزبنا كفلتو بمقبار عب معقوبة أبيات زول حزبنا نزخف أسأجم كي يكالع زكا على كله كم زجبر نرجعجز منجست فيدرال جزء توحدنا التجراي نابزنا برون خملس كجبر من محدارهم كم زسرحون آيت أماني التزاربهم منجست إثيوبيا بس مسرس من بريتوريا ورر تحيلتات كالحجة منجساو جزء التجراي كوزو زي حجة ومحدارات كفرسون حدشت سفرتين أبز مسؤول بوتا كملسون خجبر كموسيتو دما أبتحتور تحيلتات زول حزبنا الأولى ونتنان حرك وزن استمزابلن استسدتن حزبنا دحنا نتو تحليون عم ربتون خملسن جزاو من محدار تجراي مس منجست إثيوبيا تقراري وكسرح كم أون مس ملا استراتيجية وعقمتها تجراي بمتحبارن نملا حزبنا بممرحن قبوك على سخجبر كم زخنا يرجعجز وعلى بريتوريا زفرار مؤكلاتون قبل المنجست فيدرال دبلوماسي وعنتون خفتروه جزاو من محدار كسرح لهم آيت أمانيل محبر سب عالم بحفشة بفلاي دما حبرة أفريقيا إيجاد حبرات منجستات أمريكان حبرات أوروبان كم مفرام سمم بريتوريا جميرهم زنبرو سلام تاني زوا بغربا زكتاتلون زقد صومن تواسات أكلا سلزخونو سمم بريتوريا بزقبع كفصمن وحس سلام نمرقاق زخل بوليتيكا ولزب كجمرن قبل علم منجست إثيوبيا بوليتيكاون دبلوماسياون سعنتون خعرفو جزاو من محدار تجراي عبرتو كسر رحيو تمزابلتي بوحس عقابنا مربتهم كملسون جزء توحدنا تجراي كرجاجتن بحافشة وعلى بريتوريا بملؤنت كتكبر بسلام ومن قدك سرحيو زبلو آيت سامانيل كلهم بهراو ربحات تجراي بسلام ومن قدن مرقاق كل عين صعرك جباريون تنبل بسلام ومن قدن تزي تفتحو كبرن لعلاونة تجراي تدفيرون توريرون كتر فيو مالت كم زي كنا كفلات يقبع جزاو من محدار تجراي نتيب استفلالي من قد واب حدقات يزولو بهراو حدنا حزب تجراي ناب نبرن من ملاس آبرتعو كم زي سرحون آيت أماني الحبيرهم بسنك بعلاون ودعاون مخنياتات أب حدقات يزولو بهراو حدنا حزب تجراي ناب نبرن من ملاس جزاو من محدار تجراي مس كلهم زملكتهم أكلات قراري وكسرحن كك على سن مخانو يرجعجز بتميتن حمامن نصنت سلازلنا زملكتهم أكلات بهصوصنا مربتنا يملسونا كبلو أب كتما مقلن سلسته معالتات سلف زكايدو تمزابلتي تግራይ ተማሕጺኖም أب توم تمزابلتي زلو سقاين موتن خبقع بزملكتهم أكلات منجستن محبرسب عالمن هصوص مفتح كغبرلو دما أبتي سلماو سلف استرخبو مرحتي هايمانوت تصويعهم تادل دانيو كمسعو كاروي ياكل محبرسب عالم معبرسب عالم كم سب دمتنا سمعنا حز خرمت ينيرو سنيو ما يتدلى ينيرو نحنا قد ما كيزنونا نصلي زلنا لمنتاي تجزانا قداد خوينو والمقمت ابننا خوينا تشكا خوينو بتلي زم عبيتي زم عين صورات موضع سينم مقتت سينم تشلي وميزلو وعلبل تارياجن بتل تفصم غزي حزناك شاوله ممكن تصنحنا لي بالامر ينبرناي غزي وسيدنا ولا يطمئنا يصمئنا بزامقت جزانا تنهرس دس مبلنا انا عزكن بطعم يخفينا زلو ابتين داينا زلنا هذه بطعم سجلنا تقاسا قلنا لنا بزح سقاي له كدي حمات له كب على جميرو كدي حمات له كديون كبانا تفلين كب علم تفلين مليهم يوم هذون كموت يقالطنا أب عرض كب عرض يتسوت ما دابلت نيونا
أمربتنا ناي منبر مثلنا يكبر مثلنا يكبر ياكل ريساتاتنا وطرنا عين نبرن جزاو منجس تجراي فيدرال منجسي علامات يرانا علامات يرانا كسافجي وين بريطانيا أي تدقون بوحسنا دلو ستتنا تخبيرو ثلاثة بوند ملكاتكم أكلات نعم ربتنا تخط ملسنا لله صقي من عايزلو خوفي إن عايزلو لافتا مربتنا مليسكم جن ولا قلينا مبلعنا ولا بهصص حزون جزانا ملسنا زخرامات زي آخر منا إن كان حمش تخرمتي ما يحزني حاجة ما يوقع قص بقوماتات بجزع نحنا نتغيرنا إن حلفنا يزنينا بعنا سرحنا خنبلع كابت صبايتنا كندحن سرحنا خنبلع هزيوين كابت حتقطخ زي وصيام عندنا تمصنيعم مزابلتي نكم لسو تسفان يقبر يا أغلنا مثلا دحنا تنس بتقراي يكبر أنا هزوي زي دحنا له مرحنت هزوي زي مرحل مرحنت نهزوي زي خون سلطان يا أغلنا مبال حدا مفتحيهم هزوي موت الله يسألنت الله زي كنا الرأيان زي كنا ملخ أختان يحضر الله سلازي كم وجن متن كم هزوي متن يا أكل دمسنا السماعنا نقول لنا قال أملاكون زحالفة جزية زحالفة شرحي زحالفة تنقل زحالفة عمس يا أكل سلام السماع مستوم تمازابل تقولين نادم سنادم سمعين أبزيني أنا مالتيو سلازي زوم تمازابلتي بتراجع قام كل الشعب عمزي نجاريو إزربيو سماع إزرقنا أجنوي أتسقم يمللو سلازي عالم منقستات يكون منقستنا منقست تجري يكون منقست إثيوبيا زوم تمازابل تسرح له كل الشعب زرواك حل فيه ولي ذاتوي حدنا تجري يكبر ياكل ካብዝ ተፈላለዩ ሃገራት ኣውሮፓ ዝተኣከቡ ዲያስፖራ ተጋሩ ኣብ ጀኔቫ ተረኺቦም ተመዛበልቲ ናብ መረበቶም ክምለሱ ዝጽውዕ ሰላማዊ ሰልፊ ኣካይዶም ኣብ ዋና ቤት ጽሕፈት ውድብ ሕብራት ሃገራት ተረኺቦም ድምጾም ዘስምዑቶም ዲያስፖራ ተጋሩ ማሕበረሰብ ዓለምን ኣደራድርቲ ኣካላትን ንሰላሕታዊ ጽንተት ተመዛበልቲ ትግራይ ጠጠው ከብሉን ውዕሊ ፕሪቶሪያ ክትግበሩን ጸዊዖም ገነት ካሕሳይ ተወሰኸለዋ ካብ ዝተፈላለዩ ሃገራት ኣውሮፓ ኣብ ከተማ ጀኔቫ ዝተረኸቡ ዲያስፖራ ተጋሩ የኣክል ሓምሻይ ክረምቲ ኣብ ኬንዳ ብዝብል መሪሕ ሓሳብ ተመዛበልቲ ናብ መረበቶም ክምለሱ ዝጽውዕ ሰላማዊ ሰልፊ ኣካይዶም ኣብ ከተማ ጀኔቫ ኣብ ዋና ቤት ጽሕፈት ውድብ ሕብራት ሃገራት ተረኺቦም ድምጺ ኣክል ዘስምዑ እቶም ዲያስፖራ ተጋሩ ውዕሊ ፕሪቶሪያ ብምሉእነት ይተግበር ወረርቲ ሓይልታት ኣምሓራን ወራሪ ሰራዊት መንግስቲ ኤርትራን ካብ መሬት ትግራይ ይውፁ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ናብ መረበቶም ይመለሱን ኣብ ትግራይ ዝፍጸም ዘሎ ሰላሕታዊ ጀኖሳይድ ጠጠው ይበልን ዝብሉ ጭርሖታት ብምሓዝ ድምጾም ኣስሚዖም Kalambesa belongs to Tagaru. My Sabri belongs to Tagaru. UN! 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 Shame on you! Shame on you! Children are dying! Women are dying! Women are dying! Indians are dying! እቶም ዲያስፖራ ተጋሩ ወሲኾም መንግስቲ ኢትዮጵያ ዝተዋደደን ሰላሕታዊ ጽንተት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ይፍጽማሎ ነዚ ድማ ማሕበረሰብ ዓለም ጠጠው ከብሎ ይግባእ ኢሎም Ethiopia has committed genocide. Stop the genocide in Tigray. Stop the conspiracy. Stop the conspiracy. ካብ ዝፍረም ንልዕሊ 2 ዓመት ኣቁጽሩ ዝርከብ ውዕሊ ፕሪቶሪያ ዛጊድና ብተግባር ብዘይ ምእታው ህዝቢ ትግራይ ብሓፈሻ ብፍላይ ድማ ተመዛባሊ ህዝቢ ትግራይ ብሰላሕታዊ መንገዲ ይጸንታሉ ዝበሉ እቶም ሰልፈኛታት ማሕበረሰብ ዓለም ንተግባራውነት ውዕሊ ፕሪቶሪያ ክሰርሑ ጸዊዖም
Ukraine. Act now. Act now. Act now. Save lives. Save lives. Save lives. يأكل حمشاي كرمتي أب كندا بزبل مرح حسب نسلسته معلتات كايد زتنها عالم لخا سلامة وسلفي ملا سرحتنيات أبيات عيون منقص التجراي زتساتفوا اليوم. بيرو تمرتي كلل تجراي مس كوميشن حربنيات تجراي بمتحوار بمخنيات معلت سماتات سنة 15 ببرك كلل وددر حتون ملسن أب كتما حوزين يكادلهم نمبل 30 شوعات عامة زخبر زلو زخري سماتات مخنيات بمقبر كابزي تفلاليو زوباتات ورداتات بلوز وتسيت زلو متمهرو 11 خفلي وددر حتون ملسن ناتخايد يركب تسفاي تادسه كم سعو كغربوي داماي ويان حرستوت تجارو زتخايد أنصار من نيرو مبل 37 عامت مع السماعات مغنيات بمقوار بيرو تمرت تجراي مسكوم شن حربنيات تجراي بمتحوار اب كتم حوزين وددر حتون ملسن سالي طلو زو وددر حتون ملسن دما كاب اب تحتي غزاو محدار تجراي زركباش دوش زواتات تجراي كم نو سكفن 3 طقلالا 10 مونته بلوصات تمهارو እዩ መሰረት በመጓር ውድድር ሕቶን መልሰነ ሳሊጥ ዘሎ ካፍቶም ብርቱዕ ንሕን ዘካይዱ ዝነበሩ ካብ ማይ ቅነጣል ዝመፀ ብሉጽ ሰናሓን ዝነበረ ተማሃራይ ኣብጎን የሎሞ ናው ብሎክሜ ተማራይ ክፍሎም ግሬስ ባህር ካብ ወረዳ ማይ ቅነጣል ገልፋን ፋሚሊ መሳኖ ቤት ትምህርት ይመጽ ያው እዚ ውድድር ሕቶን መልስ ምክያዱ ናይ ዓዊ ዕድልዩ አጋጣሚ ፈጢርለይ ከመይ መጀመሪያ ታሪኽ እዚ ብዙሕ አፍልጦ ይነበረናን كاوز نجرنا دمان بزح تاريخ فتشنا بزح عين التاريخ قسمنا كاوز زنور حطوتات الماني بتعمل 10 شو حتى عم دحريت موليسو زفلت تاريخ مالتي يا ولدنا صرحوا زقباك فلت اخيلنا حدا مالتي زمن رداي بحال زمن اخلو بيت تمرتيت كالاي برك بيت تمرت طلاون يغزاو ككتما ماچويو ياو زو ددرزي اب اكاديميو تمرتنا نمهارون بزيكاتون ناي وورلد هيستوري ايثيوبيا هيستورينا ناي افريكا هيستوري بتوسخي اب تግራይنا ون ناي وعلنا زخونه تاريخ كم زلنا نستفلالو مصحفتي انبيبنا از تصادفو كنقبر عدل امچاچيلنا ايو ابزي وددر زي حمشاي درجه حيزه وزيم زفر زل منس يولدو زي تمهار يولدنا تاريخنا يولدنا ناي حزن استفطر تاريخات بدم غيرو اصنعو كخيد خامز غار حد علامه الى يوسد بزي دما بتعمل دسيلني استفلالو حتوتات انا زي فلطم زنورخو كفلطو من بزح كمهار له الى ياو انا قدماي درجه حيزه وصلهم بتاع ما صبق حبن يعني تسمعنا زله مالت ابزي مدرخ زدماني حلاف بيرو تمرت تግራይ دكتور كيروس قعش عويسو كوميشن حربنيات تግራይ كوميشنر زخونو ايته ناصر محورون ابز ترخيبهم نيرو زي وددر زي بتعم نحن حستمول او وددر منبارون تعزيمنا لنا كافتو زحلفه كنقصلهم زغبنا ون كنقصل كافتهم زحلفو كنستاخلو زغبنا ون كنستاخل زحجز عود سلا زخونه زخونه يكون تمرتي هلو زخونه يكون فلطاتي هلو زخونه يكون كእلاتي هلو مسارته زي غيرو دما ترغم زي ولو زتنقله فلطات سلا زخون استنقله كእلات سلا زخون ስለዚህ ናይ ኩሉ መበገሲ ታሪኽና እሞ ስለዚህ ንስኻትኩምውን በተሓደገጽ ሕድሪ ፈጸምቲ ወለደኹም ናይ ሕድሪ ወለደኹም ስለዚህ ሕድርኩም ክትፍጽሙ ዓበይቲ ኣሕዋትኩም ወለድኩም ኣያታትኩም ናሃቶም ታሪኽውን ምልስልኩም ክትዝክሩ ስለዝግባእ መዓልቲ ሰማዕታት ምኽንያት ብምጋድና ዝሕተን መልስን ነካይዶ ዘለና منتي كبر حزبن عدن كبرو مسوات خفيلهم عسكرينهم ابز تفلالي بوتاتات تقابيرو زنبرو سماعتات نابا حدا ماخل مكان مقابر كبو بمغبار كبري جغانو سوات كعقب كم زغبا تغليصوم كاب كوميشن حربنيات تግራይ استرخبه صبصاب تادس حغوس كم سعو كاروي
ምእንቲ ክብሪ ህዝብን ዓድን ክቡር መስዋዕቲ ከፊሎም አስክሬኖም ኣብ ዘይጥዕም ቦታታት ተቐቢሩ ዝነበረ ሰማዕታት ናብ ሓደ ማእኸል መካነ መቃብር ክእከቡ ብምግባር ክብሪ ጀጋኑ ስዋኣት ክዕቀብ ከም ዝግባእ ተገሊጹ። እዚ ዝተገለጸ ብምኽንያት መበል 37 ዓመት መዓልቲ ሰማዕታት 15 ሰነ 2017 ዓመተ ምህረት ኣብ ከባቢ ዓድዋን ገጠር ዓድዋን መስዋዕቲ ዝኸፈሉ ጀጋኑ አስክሬኖም ኣብ ወረዳ ገጠር ዓድዋ ጣብያ ማርያም ሸዊቶ ናብ ዝተሳነደ ሙዚየም መካነ መቃብር ናይ ምእካብ ስራሕ ኣብ ዝተወገነሉ እንትኸውን ኣብቲ ምድላው ተረኺቡ መልእኽቱ ዘሕለፈ መጀር ጀነራል ሽማሾ በየነ አስክሬን ጀጋኑ ስዋኣት ናብ ሓደ ማእከል መካነ መቃብር እንትእከብ ንጀጋኑ ስዋኣት ዘለና ክብርን ሓልዮትን ብግብሪ እንርእየሉ ኢሉ እዚ መደብ እንትፍጸም ሕድሪ ስዋኣትና ንምኽባር ዝኣተና የቃል እንሕድሰሉ ዘይተመለሱ ሕቶታት መኸተና ንኽምለሱ ሓሪና እንለዓለሉ ንስዋኣት ሃርበኛታትና ዘለና ሓልዮትን ክብርን ብግብሪ እንረጋግጸሉ እምበር ንድሕሪት ተመሊስና እንነውዕሉ ነስቆንቁነሉ ክኸውን ኣይግባን። ሰማዕታት ትግራይ ምእንቲ ህዝቢ ትግራይ ክቡር መስዋዕቲ ዝኸፈሉ እዮም። እዚኣቶም ድማ ናብ ክቡር መዕረፊ አስክሬን ስዋኣት መካነ መቃብር ማርያም ሸዊቶ ክዓርፉ ምግባር ኣዝዩ ዝነኣር ተግባር እዩ ዝበላ ድማ ዋና መሓዳሪት ወረዳ ገጠር ዓድዋ ተጋዳሊት ኣልማዝ ደስታ እየን። ትግራይ ዕንቁ ኮይና ኣብ ህልም ዝበለ ጸልማት ጭላንጭል ብርሃን ሪኦም ሰብራን ብሩህ ተስፋን ኮይኖም ዝጸልመተ ከም ዝበርህ ዝተዓጸወ ከም ዝኽፈት ኣሚቶም ክቡር ዋጋ ከፊሎም ብኽብሪ ሕድሪ ሂቦም ዝሓለፉ ናብ ክቡር መዕረፊ ሙዚየም ማርያም ሸዊቶ ክዓርፉ ተገይሮሎ ፍቆዶ ሽንጥሮ ሩባን ኩርባን ተበቲኑ ዝነበረ ኣዕጽምቲ ሰማዕታት ናብ ሓደ መካነ መቃብር ክእከብ ምግባሩ ዝናኣር ተግባር ከም ዝኾነን በዚ ተግባር ሕጉሳት ከም ዝኾኑ ዝገለጹ ድማ ነበርትን ስድራ ስዋኣትን እቲ ከባቢ እዮም። ደቅና ኣሕዋትና ኣብ መንገዲ ኸፍቲ ኣብ ዝሕረስ መሬት ኣብ መንገዲ ውሕጅ ተቐቢሮም ነይሮም ናብዚ መዕረፊ ናይ ሰማዕታት ተባሂሉ ንዘለዓለም ታሪክ መፀውዒ ዝኸውን ማርያም ሸዊቶ ጣብያ ተሰሪሑ ዝኒሄ ሙዚየም ንቐጻለ እውን ኩሉ ግዜ ታሪክ እናተዘንተየሉ ዝነብር ናውዚዩ ተዓርዮም ናውዚ ምምጾም ብጣዕሚ ሎማዓንቲ ደስ ይሉኒ ማለት እዩ። ብጣዕሚ ደስ ይልና በትናታቶም ዘምጽዎ ዓወት በቲ ዘምጽዎ ሰላም ተጠቂምና ስዋኣትና ናብ ውሕስ ቦታ ኣምጺና ንምሕቋፍና ብጣዕሚ እዩ ደስ ይልና። بتعدل حقوس زقرب صبصب تخاتيلنا تملسنا زخبركم تملكتنا حز ድማ ናብ ዝቕጽል ዜና ክንሰግር ዓዲ ምስ ብዙሕ ጸገማ ኣብ ዝበጽሐያ ድሕሪ ሕዚ ድማ ነቶም ጸገማት ንምእላይ ምስ መንእሰይ ወለዶ ብስጡም ከም ዝስራሕ ኣመራርሓ ሓይልታት ጸጥታ ትግራይ ገሊጾም እዚ ዝተገለጸ መበለ 37 ዓመት መዓልቲ ሰማዕታት ትግራይ ኣብ ወረዳ ጭላ ብዝተፈላለየ ምድላው ኣብ ዝተዘከረሉ እዋን እዩ ንጸብጻብ ምስጦፋ ጥሃ ፍጻጽን ገብረ ኣብዝጊ መበል 37 ዓመት መዓልቲ ሰማዕታት ትግራይ ኣብ ወረዳ ጭላ ብዝተፈላለየ ምድላው ተዘኪሩ ዋና መሓዳሪ ወረዳ ጭላ ኣይተ ተኽላይ ፍስሓ ነባርታ ወረዳ ከም ኩሉ ትግራዋይ ኩለ መድያዊ ቃልስን ዋጋን ዝኸፈለ ኢሎም መቃለሲ ዕላማታት ህልዋትን ስዋኣትን ትግራይ ንምግሃድ ድማ ዝያዳ ኣብዚ ግዜ ተግባራዊ ስራሕ ክንውግን ይግባእ ይብሎም ብዙሓት ታሪኻት ፍጻመታት እንዳፈጸመን እንዳመርዓነ ዝመፀ ህዝቢ ብፍላይ ኣብ ናይ 17 ዓመት ወረዳዊ ቃልሲ ትግራይ ዝበጽሖ ዝነበረ ፍሉይ ናይ ነፈርቲ ደብዳብን ናይ ባንዳታትን ጸላትን ጨፍጫፋትን ከይተሰኮነ አንጻር ፋሽስታዊ ስርዓት ደርጊ ተቃሊሱ ነጻነቱ ዝረኸበ ህዝቢ እዩ ብኣጠቃላይ ሰማዕታትና እንትዝክር ብልምዓት ሰላም ድሕንነትን ከምኡውን ዝተጀመሩ ናይ ዳግም ህንፀት ስራሕቲ ዝተጠናኸረ ዝተወደበ ናብራዊ ንምምራሕ ክኸውን መልእኽተይ የመሓላልፍ ዋና መሓዳሪ ዞባ ማእኸል ትግራይ ኣይተ ሽሻይ ግርማይ ህዝቢ ትግራይ በብግዚኡ ዝኸፈሎ መስዋዕትን መጉዳእትን ብቀንዱ ንምዕዋት ብሄራዊ ረብሓታት ትግራይ እዩ ስለዝኾነ ድማ ሓድነትና ብምጥንኻር ሉዓላውነት ትግራይ ብምውሓስ ተመዛበልቲ ናብ መረበቶም ክምለሱ ብምቅላስ ዕላማ ሰማዕታት ትግራይ ምግሃድ ከም ዝግባእ ይገልጽ ዝኸፈልናዮ መስዋዕትን ንህላውናን ድሕንነትናን ንመሰል ዓርፊ ውሳነና ሉዓላውነትናን ንምርጋጽ ውሕስ ሰላም ህንጸት ዲሞክራሲን ልምዓትን ብምዃኖም ጀጋኑ ሰማዕታትና ዝሃቡና ሕድረታት ተጋሩ ሓድነትና
أطرخيرنا حدر سماعتنا انتين تبتبنا نفسام يخون علامة سماعتات نمعوات تقراوي زي تملسو حتتاتو كملسون حدنو تستيموك على سيقباء زبالة دما أمرارها حيلتات تتقراي تقادالاي قبر يوحنس كيروسيوم كلهم فتناتات ان ليلو نقدمت زوسد زعوا هز تقراي ان حاسبلو معراف كنطعم سلازقبا بزي قاطع من زحاشه سققر معراف حبيت تقراي مسدطام بيراو حدنت تقراي بحوار كنسرح صاويتنا نقرب حريا حزب تግራይ ሰላም እዩ ዝበለ ካብ ላዕለዎት ኣመራርሓ ሓይልታት ፀጥታ ትግራይ ሓደ ዝኾነ ተጋዳላይ ምግበይ ሃይለም ብሔራዊ ህላውን ክረጋገጽ ኣብ ሓድነት ብምስማር ክንሰርሕ ይግባእ ኢሉ ዘለውና ጸገማት ብሰላማዊ መንገዲ ፈቲሕና ተረዳዲና ብሔራዊ ህልውና ህዝብ ትግራይ ምቕጻል ምክንያቱ ሕዚ ናይ ብሔር መሰል ዓርሰ ውሳነ ባዕልና ናይ ምምሕዳር እቲ ዝለዓለ ናሃትና ሕርያ ይንሱ ናብ ልምዓት ናብ ዲሞክራሲ ምእታው ዝለዓለ ሕርያና እዩ معلت سماعتات تግራይ ንኹሉ ትግራዋይ ዘተኣኻኽብ ክቡር معلቲ ድሕሪ መባል ዓዲ ምስ ብዙሕ ጸገማ ኣብ ዝበጽሕ ሕያም ድሕሪ ሕዚ ድማ ነቶም ጸገማት ንምእላይ ምስ መንእሰይ ወለዶም ብስጡም ከም ዝስራሕውን ተጋዳላይ ምግበይ ሃይለ ሓቢሩ ከቢድ መስዋዕት ከፊልና ናብ ሰላማዊ ጉዕዞ ጀሚርና ተሰላማዊ ጉዕዞ በትትድለ መንገድ ትኸይድ ኣይኮነትን ዘላሓዚ ሰዓት ሓንቲ ለማዓንቲ ዕለተ መስዋዕት ክንዝክር ከለና ክንልዕላ ዝግበአና እዚኣ እቲ ዓዲ ምስማዓት ጸገም ኣጽኒሕና ያለና ምስማዓት ጸገም ብዙሓት መሓዙትና መስዋዕት እንዳኸፈሉ ንሕና እውን ምስኦም ኮይና ዝጸገም እዚዩ ከይቕጽል ኣለና ምሳኹም ምትሕብባር ዋና ሓይሊ ግን መናእሰይ ተጋሪኦም መናእሰይ ተጋሩ ነዚ ጉዳይ እዚ ብደንብ ክትሪእዎ እደሊ በዘጋጣሚ እዚ ሕልፎ ዘሊ መናእሰይ ተጋሩ በተለይ ኣብ ንእስነት ዕድመ ዘለኹም ኣብ ገጠር ትኩኑ ኣብ ከተማ ነፃ ዕድልኩም ኣብ ኢድኩም እያ ዘላ ቁጠባውን ማሕበራውን ጸገማት ንስድራ ስዋዕትን ሓርበኛታትን ትግራይ ብዘላቂ ንምፍታሕ ከም መንግስቲ ትኩረት ተዋሂቡ ከም ዝስራሕ ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ኣፍሊጡ እቲ ኮሚሽን ነዚ ዝገለጸ መበለ 37 ዓመት ዝኽሪ ሰማዕታት ኣብ ሓውዜን ኣብ ዝኽበረሉ ዘሎ እዋን እዩ መራዊ ተስፋይ ተወሰኸለው بمخنيات مبل 37 عمت معلتي زخر سماعتات تግራይ سنة 15 2017 ዓመተ ምህረት ዝተዳለወ መግለጺ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ታሪኽ ትግራይ ታሪኽ ቃልሲ መስዋዕትን ዓወትን እዩ ከም ህዝቢ ሃገር ካብ ባዕዳዊ ወረርትን ምክልኻልን ንዘመናት ዝጸንሐ ጭቆናን ወጻዓን ንምንጋፍ ዘካየድናዮ ተጋድሎን ዝኸፈልናዮን መስዋዕቲ ገዚፍ እዩ ምእንተዚ ድማ ብብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ተወሲኑ ክጣየሽ ዝተሓሰበ ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ኩሎ መዳያዊ ሓገዝ ብምግባር ሓርበኛታት ዕጥቂ ቃልሲ ዝነበሩ ጉለታት ብመሰረቱ ንምቕያር ዝኽእል ገፋሕቲ ዕማማት ሒዙ ተግባራዊ ምንቅስቃስ ኣብ ምግባር ይርከብ ይኹን እምበር ምስ ዘሎ ገፊሕን ዓሚቑን ማሕበራዊ ኢኮኖሚያዊ ጸገም ሓርበኛታትናን ስድሮኦምን ክረኽብዎ ዝግባእ ግዝያውን ዘላቕን ደገፍ ንቕድሚት ክረኽቡ ንምግባር ከም ህዝቢ ገዚፍ ገዛዕዮ ኣለና ሞራላዊ ክብሪ ስድራ ስዋዕትና ክኽበር መሰሎምን ማሕበራዊ ኢኮኖሚያዊ ተጠቃምነቱን ክሕሎ ፖለቲካዊ ተሳትፎኦምን ውክልነኦምን ክረጋገጽ ናይ ምግባር ግቡእ ሃይማኖት ከባቢ ፖለቲካዊ እምነት ብዘይገድስ ናይ ኩሉ ትግራዋይ ብሔራዊ ግቡእ እዩ ስለዝኾነ ህዝብና ነዚ ናይ ሎሚ መዓልቲ ዝኽሪ ሰማዕታት እንትዝክር ጸገማት ስድራ ስዋዕት ብፍላይ ጸገማት ሓርበኛታት ድማ ብሓፈሻ ንምቅላል ብኩሉ ዓቕምን ሓላፍነትን ክዋጻእ ብዘኽእሎ መንገዲ ክኸውን ይግባእ ካብዚ ብተወሳኺ ኣብ ተዘካየድናዮ መኸተ ክቡር መስዋዕቲ ናይ ዝኸፈሉ ኣብ ጽጉም ቦታታት ዝርከቡ ናይ ስዋዕትና ኣስከሬን ብዝለዓለ ክብርን ስነ ስርዓትን ክለዓል ብምግባር በብኸባቢኡ ናብ ዝተዳለወ መካነ መቃብራት ክዓርፍ ክግበር ዝተተሓዘ ክልላዊ መደብ ክዕወት ክንገብር ይግባእ ስዋዕትና ኣብ ዝኣመንሉ ክቡር ዕላማን እንትስለፉ መስዋዕቲ ከም ዘጋጥም ኣሚኖም ምእንተ ክቡር ህዝባዊ ዕላማ ክቡር መስዋዕቲ ዝኸፈሉ ክገብርዎ ዝግባእ ዝገበሩ እዮም ስለዝኾነ ዝተርፍ ዕዳ ህልዋት ምዃኑ ተገንዚብና ሕድሮም ከይዕርና መስዋዕትነቶምን መስዋዕቶምን ኣኽቢርና ታሪኾም ዓቂብና ካብ ትሕዚ ዘለና የጽጉም ኩተታት ወፂና ውሕስን ድሕነታ ዝሓለወትን ትግራይ ኣብ ምፍጣር እጃምና ክንዋጻእ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ይላቦ ሕዚ እውን ከም ቀደም ሕርያ ህዝቢ ትግራይ ሰላምን እዩ ስለዝኾነ ስምምዕነት ሰላም ፕሪቶሪያ ብዘይ ምሽራፍ ክትግበር ሰላማዊ ዲፕሎማሲያውን ሕጋውን ጸቕጢ ክንገብር ይግባእ
ካብዚ ወፃእ ዘሎ መማረፂ ተገዲድና ንኣትዎ እምበር ደሊናዮ ንኣትዎ ከም ዘይኮነ ዓለም ሙሉእ ዝግንዘቦ ሓቂ እዩ ሕዚ እውን እንተኾነ ህዝብና ዋጋ ሰላም ዝርዳእን ንሰላም መስዋዕትን እናኸፈለ ዝመፀን ዘሎን ከም ምዃኑ መጠን ውዕል ፕሪቶሪያ ኣብ ምፍፃምን ብዘለዉ ፀገማት ተስፋ ከይቆረፀ ፖለቲካውን ሰላማውን ቃልሲ ኣጠናኺሩ ክቅፅል በዚ ኣጋጣሚ እዚ ክንፅውዕ ንፈቱ መንግስቲ ፌደራል እውን ውዕል ሰላም ፕሪቶሪያ ከተግብር ዝኣተዎ ውዕሊ ከኽብርን ንዘላቐ ሰላም ዘለዎ እምነት ብግብሪ ከረጋግፅን ፃውዒትና ነቕርብ معالتي سماعات تنخبر علامة مسواتي جگانو بمخبارن زتسول علامة بمتقبارن كخون كم زلو نبرتي كتما عدشو قليزم قبرز قبير قدامو أزراري بوملو نهزب تقرايلهم كبر مسوات زخفلو سوات معالت سماعات تنخبر علامة مسواتي جگانونا بمخبار استسول علامة بمتقبارن حلوف تاريخ اللواتن سماعات جگانو بمعقاب كخون كم زلو نبرتي كتما عدشو يقلزم سواتنا لمن تسويهم لأنا أيو لهزويو لجزاءات حنا تجرايو تجراي كتنبر هزو تجراي قاسينو كحدر يوم مسوات خافيلهم إذا مسوات تزيد ما عمت لي خونس ساعات معلت تلخبر أنا فقدني يعني زيك جبر لتي سوق جن خدانا شتنا تنوون أنا فقدني يعني خداني ونام علي خداني مالتي اللي تزدر سوق شتو كوك أنت خوينو كعوت أنت خوينو يا واقع مسوعتهم كرخ ودلو ما زابلتي وجناتناون نام مربطهم كل شيء يزقبهم نام مربطهم تزي مليسوا جزاهم محدار جن مسوعت مخفالنا ترجم يقولي تم سدرس وقتون لحنا ساتهم تم عيال تم تولدم صغاري يقلعت ساتهم جن كذكروا كدقفوا سدرا يكون بتزنه هو محداري بدم بكل عالو كدقفوا منه هو معناتهم مسوعتي لقري هزبي سلام خوينك نبر لمعات كراغص ديمقراطي كراغص يመስለኒ ስለዚህ ሰማዕታትና كل ግዜ ክንዝክሮም ይግባና ጀጋኑ ዋጋ መስዋዕቶም ክረኽቡ ይግባ ዝብሉ ነበርቲ ከተማ ዓድሽም ስለዚ ተማዛበልቲ ናብ መረበቶም ክምለሱ ዝምልከቶም ኣካላት ሓላፍነቶም ክፍጽሙ ድማ ሓቲቶም ኣሎም ኣብ ኢድ ወረርቲ እዩ ዘሎ ስለዚ ግዛኣታዊ ሓድነት ትግራይ እውን ክምለስ ክኽእል ኣለዎ ህዝቢ ትግራይ على تفلالي بوتا أشارة للنيو أمتالي للنيو ناتهم تسوق علامة مسارات غيرنا لابوتو نعم من الأسرح فيدرال منجستي مس كل الجزاء محضر خوينهم حتصير ساعات لابوتو تموليسو سرح علتها وسرحو كنقصاص علتها وسرحو ككوني وي تهزون تاد نورة حدنا تاتونا خرو هزو هم حدث هزم معراب دنا تنام معراب هزو دنا بملو عدو تموليسو تعدد نورة معراب دنا لمعات بملو هم تقدم أيدي نورة بو تتقصل يد المال. حدنت حزب تجراي نقصالي من رجال زلاق سلامن من جاس سناي من محدارن وساني يكبلون أرديهم. بسلام أوك أرسي بيزا خوين خد بزته يكود أزوج بومبر سلازي خزون حزب تجراي حدا خوين يكقال زلوا. كل جزء حزب تجراي حد نوتسطومي. لسألعيو كل جزء حدا يلخون. كنا قرأ كام على تيو. سئلو نعلي مفلات نحد حدنا كل كلمة تجراي حدا يو. تمر لحد يلوم لحد تعرف لما تقول مستحد مقول بحال حديقنا حدنت هزو تجراي سلام هزو تجراي كسفل نعمل هزو تجراي قال سخوننا ونعمل هزو تجراي قنعنا خوننا قنعنا لمن سلام قنعنا لمن لحدنت زخبركم تملكتنا زيناتنا جناي تزازمون سعبو زقرب صوصوات سبورت زعلتيو صوصوات سبورت تعدن وطن بمسرحنا يوحنس شبر يقرب حيورنا نتكلم سلام كموعلكم زيناتات سبورت حيزة قريبا لخو يوحنس شبر مسخم لكم حريت غانتا بشكلتا تግራይ ሻምፒዮን መላጽ ወጣት ኢትዮጵያ ኮይና ኣብ ትውድድር አመንጎ ትግራይ ድሬዳዋን አዲስ አበባን ትራየን ሕንሕ አመና መሳጠኔሩ ተኸስተ ሓጎስ أبي شرشيت وتاتات ملا إثيوبيا العلا قالب وزراء خبا ودد بشكلتا سالساي مدرها كايدو مفصم تاريخ كلهم أبي سالساي معلتي تسلاسل ناي غانتا وددرون أبي منغو تقدادمتي غانتا تاتا دي سابا تقراين دريدوان العلن نحتر أيلوم
ተቀዳደምቲ ሕሪት ጋንታ ብሽክሌታ ትግራይ ሃይለ አረጋውን ተክለ ጸጋይን ካብ ውድድር ሕቅና በመጽናሕና ተወዳደርቲ ካልኦት ክልላት ፈቲኖም ናዮም አካል መደለው ሻምፒዮና ኢትዮጵያ ጌርና ስለዝሓሰቡና የግን ልሙድ ዓወት ሓፊስና ይብሉም ጨዋታ ብጣዕሚ ከቢድ ነይሩ ዝሮ አየሩ ለኸይለይነ ኩሉ ልካለና ጌርናና አስተዋጽኦ ገይር እዩ ኩሉ መጨረሻ ላይ ያው ናስራሕና ክንዕወት ኸይልና ያው ውድድር ደስ በሃሊ እዩ ካብ መጀመርታ ትሕዝስ ካብ መፈጸምቲ ደስ በሃሊ ጨዋታ ደስ በሃሊ ውድድር ነይሩ ያው ኣብ ኩሎም ውድድራት ላይ ያው ሰለስተ ወርቂ ንክልል ትግራይ ምጽናኒና እና ደስ በሃሊ እዩ እንታይሲ ካብ ውድድር ጣዕሚና ብዙሕ ረሓቅና ነርና ክልተ ወርሒ ካብ ላዕሊ ከባቢ ስለዚ ንእሽተይ ያው ውድድራት ዝሲ ንኢትዮጵያ ሻምፒዮን ያው ከመኽፈትም ሳውንድ ሃለና ተጠቅምናል ካለ አባል ሕሪት ጋንታ ትግራይ ደስታ አለም ገብረ መድህን በወገኑም ጋንታው ስራሕና ንምዕዋትና ምክንያት ይዝብል ርእይት ኣለዎም ከም ጋንታ ሓሪፍ ስራሕና ሰሪሕና ትዝነበረ ኩነታት ኣየሩ ተጻዊርካ ካብኡ እቲ ቦታ እውን ንእሽተይ አስቸጋሪ ነገር ነይሩ ብዙሕ እንትን ይገብርናል ጉዕዞ ምስ ምናርና ብዙሕ ትሬኒንግ ይገብርናል ከም ጋንታ ብጣዕሚ ተቀናጅና ኢና ሰሪሕና ናይ ሎም ማዓንቲ ያው ዓወት ሲግበና እዩ ሻምፒዮና ኢትዮጵያ ኣነ ከም ውልቀይ ብሄራዊ ድን ኩክል የዝብል ማለት አሰልጣን ሕሪት ጋንታ ብሽክሌታ ትግራይ ዮናስ ዘብራ ርኹን ሃይለ ሚካኤል ፍሬውን በወገኖም እትውድድር ዋላዳም ፈታኒ በርበር በመሰረት መደብና አይናም ወጊና ይብሉም በጣም ከቢድ ውድድር ነይሩ 120 ኪሎ ሜትር ነይሩ አዲስ አበባ ፈቲኖም ናዮም ያው ኣብ 100 ኪሎ ሜትር መስቀሬና እቱ አፈላላይ መጪ ማለትና በጣም ፈታን ዝኾነ ውድድር ነይሩ ንኢትዮጵያ ሻምፒዮን በጣም ወሳኒ ዓቢ ዓቅሚ ክፈጥረሎም ይኽእል በቲም ያው ሓንቲ አትሰለፍ ቲም ታይም ትራል ሓንቲ ወርቅ ወሲድና ኣብ ኢንዲቪጁዋል እውን ክልተ ምስል ልሳተፉ ወርቅና ብር ወሲድናያ ኣብዛና ለሞ ሓንቲ ጨዋታ እውን ና ቡድን ያሞና ቀዳማይ ኻላት ናይ ውጹም በይ ናይ ሰለስተ ውጽኢት ድምር ይገለ ና ወርቅ ሓና ወሲድና አዲስ አበባ ብሩር ወሲዶማ ናሃስ ደሞ ናሉ ለወስ ወለ ወሰድና የነገር ሲለ ሁሉ ወሲድና የና ትሽልማት ተቀመጠ ትግራይ ኣብ ሻርሻይ ጾታታት መላ ኢትዮጵያ በብሽክሌታ ሰለስተ ሜዳልያ ወርቂ ክልተ ሜዳልያ ብሩርን በመዕዋት በጸብለልታ ውድድር አዛዚመላም ኢትዮጵያ ሻምፒዮን ወሳን ስለሆነ አወት ኪርና እናንተ ምሰርፍና እዚ ማለት አዚ ሙሉ በሙሉ ና ኢትዮጵያ ሻምፒዮን ዝግጅት አቲናኒና ኢትዮጵያ ሻምፒዮን ያው ጀምርና የለና ሐደልና መዘግጃ ጀምርና የለና ኢትዮጵያ ሻምፒዮን ስለሆነ መምረጥ ያው ጠንከርና አንሰርሕና ኣብ ኢትዮጵያ ሻምፒዮን ውጽኢት ተምጽኢኻ ኢኻ ናብ ደገ ናብ ወጻእታት ኣድላት ክገጥመካ ልኽእል ለማና ንሕና ኢትዮጵያ ሻምፒዮን ያሳለ ዓመት ሓንቲ ግዜ ስለትካይድ ና ወጢርካ ምስራሕ ያ ጽቡቕ ውጤት እንኳን ምጽና እንዘጋጀልና ቀጻሊ ኢትዮጵያ ሻምፒዮን ብጽቡቕ ምድላው የብለልሆ ሕጂ ኢትዮጵያ ሻምፒዮን ይመጽሎ ማንም ተወዳዳሪ ለዚ ታርጌት ገይሩ ይሰርሕ ሁሉ ግዜ ከም ጋንታ አንደርታ ሓሪፍና ተርሕ ለና ኢትዮጵያ ሻምፒዮን ብጽቡቕ እንዘጋጀልና አውዚ መኻንስ ብጣዕሚ ንዓና እንተጋር ተጫዋት ሲ ተወዳዳሪ ሳይክልስ ብጣዕሚ ዓዊ ጸጋይ ካብዚ ነውፀን ሕና ብግምትናና ሓፈሻዊ ብክልተ ካታጎሪ ስለ ዘለና ናብ 850 ሺህ ከባቢ ካተውፅእ ነርካ ኣብዚ ግን ዜሮ ኢና ነውፀው መገዲ የብልና ስለዚ እዚታት ብዙሕ ነገር ዝጠቕመና ነገር ኣሎ حريتي غانتا كعس سكيع تግራይ ንድሬ ደዋ 39 ب38 ሎማ ዓርቢ ንጋምቤላ 54 ب51 ብምስዓር ሲዳማ ድሬ ደዋ ጋምቤላ ካብ ዝርከባሉ ምድብ ናብ ቀጻል ዙር ቀዳሚት ኮይና ሓሊፋላ ኣብ ሸርሻይ መላጽ ወታት ኢትዮጵያ ተሳተፍ ዘላ ጋንታ ኩዕሶ እግሪ ትግራይ ካብ ነፍሲ ወከፍ ጾታ ልምዲ እናውሃለለት ውጽኢት ከተማ ዕብል ትንቀሳቀሰላ ተኸስተ ሓጎስ ሕጁን ተወሳኸለዎ ሻርሻይ ጾታታት መላ ኢትዮጵያ በስተፈላለዩ ግጽማት ምድብ ይቀጽላሎም ትግራይ ካብ ተሳተፈሎም ውድድራት ሓደ ኩዕሶ እግሪ ድማ ካልኣይ ጾታ ምድብታ ናግድሎም ሓለቃ ሕሪት ጋንታ ኩዕሶ እግሪ ትግራይ ንዋይ መሐሪም ኩዕሶ እግሪ ትግራይ ተሃሲኡ ጸኒሖም መጋጥምትና ጋንታታት ግን ኣብ ቀጻልነት ዘሎም ምንቅስቃስ በመጽናሖም ፍልልያቱ ዕዙዝ ዝብል ርእይተውም ንሕና ካብቲ ዝመጸናይ አንጻር ምስ መጋጥምትና ብደንቢ 2 ዓመት 3 ዓመት ንሕና ጦርነት ነርና
سوم كأب بزح مقصاص سبورت أمنيرهم كم زملاء أنا أنصار مسدو مستنكر از بهالدو كل جزء يفت ملا از مثلا إثيوبيا شامبيون ناي مخان عقم زلوا كانت أنا قت إمنا مجمرة جواتنا بدس بالجواتها بدس بالنا علنا سحتة تنبل هذا سعرنا نوصلوا قات أمنيرو نامس دو 0-0 بخنا وصيت فلالنا دس بالناي سبورتي دس بالناي سبورت عقم سرعيلو ثم نحن قلعون بدم ببقعتهم زرعيلو جواتنا يرو قات أملو معنتي مس ميدا ما يكونوا تكاهينو تعامل خويدنا وعيلو بينال ترخيوم تتقيمنا ياو سعرنا لنا صباح لنا جواتا سعرنا نحلفوا المنقدينا نفتر بقرنا توصلنا جواتا إنيهم تسعرنا نحلفوا المنقد سلزلو ياو مقاتمتنا قاتمت مارينا منيرنا انقسكاسيهم كله بتناتهم كفتت تقيمنا سعرنا هم نحلف يتراترن كلا أبال حريت كانتا كوسجر تجري هاي الشبرها بوجنم سالسايت صوتا سعرنا كمان نحلف أمنة يزبل رئيس اللوم ياو أوزنا مجمرة جواتا مزميدا لي مرمانا منامن بزلازنا وتصير تعمل حقوساتنا أوزنا لهم عن جواتا جن بقى قالوا خوينا منامن مستداري منامن حود ما نانتر كانتا نور تنكارهم للغوينو بقى نينا لغنا عدل بلين تقابنا منامن نسعر قلنا يا وصالي نكنسعر لنا نسعرنا أستطيع حريت كانتا كوسجر تجري قويتو ممار بوجنم كنتات ميدا متسجميهم عدلات ولا انت فترنا مع فكر متكفل زلونا سجمات نايم مع الراي عمام دما نايب على عمام يزبل حسب كفيدنا كم ميدو جميرها اللي جاتا يخوني جن لو همزي انت لو كعنا جن مجمر لجنا نايم بقى لي متكامي مثلني بنا سوماليا جن صبوا من قصاص رينا بنينا له صبوا فتنا غيرنا هنا جن تميدا كجاتنا يا خالي عقمنا صبوي ملت صبوا تجاتنا كنخل نخل تجات حزنا مسينا فصالي مس عفارينينا ساسعرنا نحلفنا لنا تسفن قبل حريت كانتا كوسجر تجراي زاغير بذكرتهم كلتا قطمات حدا معرم حدا دما سعرت امس قبلام كبرات تملكتي زينات سبورت فصمنا لنا سلام صخوركم متملكتنا على توزيناتنا بزيزازيمنا تلفزيون تግራይ مريتكم ስለተከታተሉ ክብረት ያብልና በብዘለኹም ሰናይ ግዜ